ہائی کورٹ ءَ دوشنبے ءِ روچ ءَ دعا زہرا ءُ نمرہ کاظمی ءَ ہمک صورت آمید گس ءَ پیش بوگ ءِ فرمان داتگ۔ جسٹس آغا فیصل ءَ ریمارکس داتگ کہ آئی جی ءَ سرپد کنگ بہ بیت کہ اگاں جنک کورٹ ءَ پیش کنگ نہ بوتاں گڑا آئی جی ءِ ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ آمید گس ءَ گوشتگ کہ پولیس ءِ اولی ذمہ واری بیت، نوں مئے گورا آئی جی ءِ ہلاف ءَ کاروائی کنگ ءَ ابید دگہ ہچ راہ پش نہ کپتگ۔ جسٹس آغا فیصل ءَ گوشتگ کہ آئی جی دگہ ہم باز کس جوڑ بوگ لوٹاں۔ پولیس مئے گوما مسکرا کنگ ءَ ایں، ما درستیں چیزاں سرپد ایں۔ پولیس مئے گوما چے کنگ ءَ ایں؟ دوشنبے ءِ روچ ءَ آئی جی ہم طلب۔ مزن وزیر شہباز شریف ءَ وزیر انسداد منشیات شاہ زین بگٹی ءَ گوں گند ءُ نند کتگ۔ شاہ زین بگٹی ءِ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ پیر کوٹ ڈیرہ بگٹی ءِ ہیضہ ءِ وبا ءِ بابت ءَ تفصیلاں گوں سرپدی داتگ۔ مزن وزیر ءَ دمگی آبادی ءَ صافیں آپ ءِ واستہ ہژدری گامگیج زورگ ءِ کڈنی ہم داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ دیمتر ءَ اے وڑیں وبا ءُ نادراہیاں چہ رکگ ءِ واستہ ساری ءَ چہ یک راہبندے ٹہینگ بہ بیت، دانکہ انسانی جانانی زیان مہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار بلوچستان ءِ محرومی ءَ ہلاس کنگ ءِ واستہ بازیں گامگیج زورگ ءَ انت ءُ دیمتر ءَ ہم زوریت۔ پی ٹی I ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر ءَ مردان ءَ آزادی مارچ ءِ نیام ءَ شہید بوتگیں کارکن ءِ لوگ ءَ سر بوتگ ءُ آئی ءِ کہول ءَ گوں دلپدردی درشان کتگ۔ عمران خان ءَ آئی ءِ کہول ءِ زہگ ءَ گوں ہم گند ءُ نند کتگ ءُ فاتحہ ونتگ۔ اے وہد ءَ خیبر پختونخوا ءِ سروزیر ہم عمران خان ءِ ہمراہ بوتگ ءُ اے دگہ پارٹی باسکاں ءُ کارکناں دلپدردی درشان کنگ ءَ شہید کارکن ءِ لوگ ءَ سر بوتگ اَنت۔ شہیدوں کا سب سے زیادہ بڑا رتبہ ہمارے دین میں دیا ہوا ہے، اس نے اپنے ملک کی حقیقی آزادی کے لیے اپنی قربانی دی ہے۔ یہ سارا ملک بھی اس کو یاد رکھے گا۔ میں چیئرمین پی ٹی I, ہم اس کے لیے پوری مدد کریں گے۔ اس کی فیملی، اس کے بچوں کا ہم دھیان رکھیں گے، کیونکہ ایسے لوگوں کی قربانیوں سے ایک ملک آزاد ہوتا ہے۔ پھر سے سعید احمد جان ایک شہید ہے، اس کا رتبہ ہے ہمارے دین میں بھی اور ہمارے ملک میں بھی، اور اس کو انشاءاللہ ہم اس کی قربانی کو بھولنے نہیں دیں گے۔ چیئرمین پی ٹی I Imran خان ءَ مردان ءَ شہید کارکن ءِ لوگ ءَ دلپدردی درشان کنگ ءَ پد میڈیا ءَ گوں گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ مئے شہیدانی ہون ہاکا نہ باں، ایشاں حقیقی آزادی ءِ واستہ جان ندر کتگ۔ پی ٹی I chairman ءَ شہید بوتگیں سید احمد ءُ لاہور ءِ شہید فیصل عباس ءَ بوتگیں کارکن ءَ گوں کفالت ءِ واستہ 1، 1 کروڑ کلدار دئیگ ءِ جار جتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ اوورسیز پاکستانیانی ووٹ ءِ حق ہلاس کنگ نہ بوتگ، اے یک دروگیں پروپیگنڈہ ءِ مئے ہلاف کہ مئے سرکار ءَ اوورسیز پاکستانی ووٹ ءِ حق ہلاس کتگ۔ اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ الیکشن کنگ ءُ الیکشن ءِ طریقہ کار جوڑ کنگ الیکشن کمیشن ءِ ذمہ واری ءُ اختیار اِنت، بلے پی ٹی I ءَ پہ زور اے بل پاس کتگ بوتگ۔ پی ٹی I سرکار ءَ 23 بلانی تہا اے بل ایر کتگ ءُ نیم کلاک ءَ سرجم بل پاس کتگ۔ آئی ءَ گوشتگ کہ اوورسیز پاکستانیاں ووٹ ءِ حق ءَ چہ زبہر کنگ یک دروگیں پروپیگنڈہ ءِ۔ عوامی نیشنل پارٹی ءِ سروک اسفند یار ولی خان ءَ ہواریں الیکشن ایکٹ جوڑ کنگ ءِ لوٹ کتگ۔ داتگیں بیان ءَ آئی ءَ گوشتگ کہ آزات ءُ پلگاریں گچین کاری ءَ لس مہلوک ءِ ووٹ مہکم کنگ ءِ واستہ ہواریں الیکشن ایکٹ ہژدری اِنت۔ درستیں سیاسی گلانی ءُ ووٹرانی تجاویز ءِ حساب ءَ ہواریں الیکشن ایکٹ جوڑ کنگ بہ بیت۔ اسفند یار ولی ءَ گوشتگ کہ قومی اسمبلی ءَ چہ امید اِنت کہ آ ہما قانون ءَ جوڑ کنگ کہ درستاں منظور بیت، انچیں قانون جوڑ کنگ بہ بیت کہ آئی ءِ سر ءَ درستیں سیاسی گل رضامند ءُ وش بہ باں۔ آئی ءَ گوشتگ کہ اوورسیز پاکستانیانی ووٹ ءِ واستہ الیکشن کمیشن سنجیدگی ءَ گوں کار کنگ لوٹیت۔ سپریم کورٹ ءَ پٹ ءُ پولی ادارہاں سرکاری دزمانجنی ءِ درگت ءَ ازخود نوٹس کیس، ایف آئی اے ءِ رپورٹ جم داتگ۔ رپورٹ ءِ ہمراہی ءَ ای سی ایل ءَ چہ دراتکگیں نامانی لڑ ہم جم دئیگ بوتگ۔ ایف آئی اے رپورٹ ءِ ردا تہی کارانی وزارت ءَ ہوار ہچ ادارہ ایف آئی اے پٹ ءُ پول ءِ دزمانجنی کتگ۔ ایف آئی اے درخواست ءِ سرا فاروق باجوہ ءَ پراسیکیوٹر تعینات کنگ بوتگ۔ ءُ شنگکاری ءِ وزیر شرجیل میمن ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ چہ پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ گیشی ءِ بیان شنگ کتگ۔ داتگیں بیان ءَ شرجیل میمن ءَ گوشتگ کہ پیٹرول ءِ نیاد ءَ گیشی ءَ ابید گران نیادی ءِ گرودار کنگ ءَ ہمک وڑیں جہد کنیں۔ سروزیر ءِ پرمان ءِ سرا ضلعی انتظامیہ ءَ گران نیادی ءِ کم کنگ ءِ سرا گامگیج زورگ ءَ اِنت۔ لاہور ہائی کورٹ ءَ بلدیاتی الیکشن ءِ واستہ بوؤکیں حلقہ بندی ءَ کالعدم قرار داتگ۔ آمدگس ءَ حلقہ بندیانی ہلاف ءَ درستیں درخواست ءِ فیصلہ ءِ واستہ الیکشن کمیشن ءَ دیم داتگ اَنت ءُ ہدایت کتگ کہ یک ماہے ءَ ایشی ءِ فیصلہ کنگ بہ بیت۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس جواد حسن بلدیاتی حلقہ بندی ءِ ہلاف ءَ یکیں نوعیت ءِ 60 درخواست ءِ سرا فیصلہ شنگ کتگ۔ آمدگس ءَ درخواست گزار ہدایت کتگ کہ آ 14 جون ءَ الیکشن کمیشن ءَ پیش بہ بیت۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوشتگ کہ راج جست کاں کہ لکھاں مردم کجا شتاں، ہالیگی دگ آئی ءِ دروگانی کسہ آرگ ءَ اِنت۔ داتگیں بیان ءَ حمزہ شہباز ءَ گوشتگ کہ ثابت بوتگ کہ عمران نیازی ءِ انا پاکستان ءَ چہ مستر اِنت۔ اے مرد عدلیہ ءِ فرمان ءِ منگ ءَ ہم ساڑی نہ اِنت۔ پاکستان ءَ سرجمیں دنیا ءِ دیم ءَ کم شرف کنگ ءَ پد ہم اے مرد ءِ گوشاں مورے نہ وا۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوں پی ٹی I ءِ مذاکرات کنگ ءِ تصدیق کتگ ءُ آئی ءَ گوشتگ کہ گوں پی ٹی I ءِ سروکاں مئے گند ءُ نند بوتگ، اگاں مئے سرا پستول دارگ مہ بوتیں بلکیں ما زوتاں گچینکاری ءِ تاریخ داتگ ات۔ آئی ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ راہشون الیکشن ریفارمز کنگ ءَ ساڑی آں۔ دومی نیمگ ءَ احوالکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی لانگ مارچ یلہ داتگ، بنی گالہ ءَ وپتگ کہ آئی ءَ زانتگ کہ منی لانگ مارچ سک ہراب بے سوب بوتگ۔ ایسوسی ایشن of electronic media editors and news ءِ ڈائریکٹر ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ لانگ مارچ ءِ نیام ءَ جتا جتائیں شہراں احوالکار، میڈیا ورکرانی سرا تشدد کنگ بوتگ۔ جنگ ءُ آہانی کیمرہ ءُ دگہ سامان پرشت ءُ پروش کنگ بوتگ اَنت۔ بازیں نجی ٹی وی چینلانی گاڑی، ڈی ایس این جیز ءُ اسلام آباد جیو نیوز ءِ دفتر ءِ سرا ارش کنگ بوتگ ءُ سامان ءُ ماڑیاں تاوان کنگ بوتگ۔ ایشی ءِ گرودار کنگ ءِ ذمہ وار مردم شوہاز ءُ سزا دیگ بہ باں۔ کراچی ءِ دمگ پی I D C ءِ نزیک ءَ فائیو اسٹار ہوٹل ءِ فالس سیلنگ کپتگ اَنت ءُ ویل ءَ دو مردم بیران ءُ سئے مردم ٹپی بوتگ اَنت۔ گیشیں ہالانی رد ءَ بیران بوتگیں مردم ءِ پجار رئیس احمد ءِ نام ءَ بوتگ۔ جناح اسپتال ءِ ڈاکٹر شاہد رسول ءَ گوشتگ کہ مئے گورا بیران بوتگیں مردم آرگ بوتگ۔ دوئیں فائیو اسٹار ہوٹل ءِ کارندہ بوتگ اَنت ءُ ٹپی بوتگ اَنت۔ یک زالبول ءِ جاور نگیگ اِنت۔ سینئر سپرنٹنڈنٹ آف پولیس ءِ رد ءَ ناشرکاری ءِ ہچ وڑیں شاہدی نہ رستگ۔ گندگ ءَ آپ ءِ لائن ءِ لیکیج ءِ سبب ءَ فالس سیلنگ کپتگ۔ امیر جماعت اسلامی پاکستان سراج الحق ءَ گوشتگ کہ سپریم کورٹ پاناما لیکس ءُ پنڈورا پیپرز ءِ نام گپتگیں مردمانی احتساب ءَ بکا۔ آئی ءَ گوشتگ کہ جماعت اسلامی ملک ءِ تہا اسلامی نظام ءُ قانون ءِ بالادستی لوٹیت۔ ملک ءِ تہا اگاں احتساب ءِ عمل نزور بی، اے ملک ءِ نزوری ءِ سبب بی۔ باید اے احتساب ہمینچو ترند بہ بی کہ مردم چہ احتساب ءِ ترس ءَ در قانونی کار ءَ بہ پہریز انت۔ آئی ءَ گوشتگ کہ پاناما ءُ پنڈورا اسکینڈلز ءِ تہا ملک ءِ سئیں سیاسی جماعتانی مردم ہوار اَنت، بلے ایشانی ہلاف ءَ ہچ وڑیں ترندیں گامگیج زورگ نہ بوتگ۔ اگاں پہ طاقتور ءُ دگہ قانون ءُ پہ نزور ءَ دگہ قانون بہ بیت، گڑا ملک دیمروئی نہ کنت۔ باید اے قانون ءِ گورا دراہیں یک وڑ ءَ چارگ ءُ انصاف کنگ بہ بنت۔ پاکستان تحریک انصاف پنجاب ءِ صدر ءُ پیسریگیں وانگ ءُ زانگ ءِ وزیر شفقت محمود ءَ گوشتگ کہ 25 مئی ءِ روچ ءَ پاکستان ءِ تاریخ ءِ سیاہیں روچ ءِ بستار ءَ یات کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ ڈی I G operations ءُ ڈی سی ءُ لہتے سرکاری افسر چہ شاہ ءَ گیشتر شاہ وفادار مہ باں۔ آئی ءَ گوشتگ کہ مئے کارکن ءُ لانگ مارچ ءِ ہمراہیں کہولانی سرا پولیس ءِ ناروائی ءَ ما گوں ترندیں لبزاں ایر جنیں۔ آئی ءَ گوشتگ پولیس کارندہ چہ سیاست ءَ وت ءَ دور بداراں ءُ کسی پلہ مرزی ءَ مہ کناں۔ شفقت محمود ءَ گوشتگ کہ پولیس ءَ گلو بٹ ءُ گنڈہانی وڑا مئے کارکنانی سرا بدترین تشدد۔ ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ پیٹرول، ڈیزل ءُ گاسلیٹ ءِ تیل ءِ نہاد ءَ 30 کلدار فی لیٹر گیش بوتگ۔ نوکیں نہاد دوشی شپ ءَ 12 بج ءَ بندات بوتگاں۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ اگاں ما پیٹرول ءِ نہاد گیش مہ کتیں، مارا I am F ءِ وام دئیگ ءَ ممکن کت نہ کتگ ات ءُ مئے معیشت چہ پیسرا نزورے گیشتر نزور بوتگ ات۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ آزادی لانگ مارچ ہلاس کنگ ءِ سئے سبب آں۔ اولی، عمران خان اسلام آباد ءَ ہما مردمانی مچی ءَ آرگ ءَ بے سوب بوتگ کہ آئی ءَ وعدہ کتگ۔ دومی، سپریم کورٹ ءِ فیصلہ ءِ ہلاف ورزی کنگ ءُ عمران خان ءَ اے ترس بوتگ کہ سپریم کورٹ پی ٹی I ءِ ہلاف ءَ کاروائی کن ءُ سیمی کہ سرکاری نوٹیفکیشن شنگ بوگ ءَ پد اسلام آباد ءِ ریڈ زون فوج ءِ اہلکاراں گوں بوتگ۔ عمران نیازی ءِ گمان ءَ ہم نہ بوتگ کہ آئی ءِ لانگ مارچ ءِ اے آسر پیم در کئیت۔ واضح کر دینا چاہتا ہوں اس جتھے کے سربراہ کو کہ تمہاری ڈکٹیشن نہیں چلے گی۔ یہ ہاؤس خود فیصلہ کرے گا، الیکشن کرانے ہیں، کب کرانے ہیں، یہ ایوان فیصلہ کرے گا۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ گچین کاری عمران خان ءِ گوشگ ءِ سرا نہ باں، گچین کاریانی فیصلہ پارلیمنٹ کاں۔ قومی اسمبلی ءَ بل پاس کتگ ءُ پلگاری گچین کاری ءِ بنیاد ایر کتگ۔ کسے ءَ اے حق دئیگ نہ بیت کہ لٹ ءُ تپنگ ءِ زورا آئین ءَ گوں بغاوت بکن۔ ملک ءِ معیشت پیسریگیں سرکار ءَ تباہ کتگ۔ اپنی مدت بھی پوری کریں گی انشاءاللہ، اور پاکستان کی عوام کو دن رات محنت کر کے وزیر اعظم شہباز شریف صاحب اس معاشی بدحالی سے نکالیں گے اور الیکشن کا اعلان حکومت اور اتحادی اپنی مرضی سے مقررہ وقت پر کریں گے۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ سرکار وتی مدت ءَ سرجم کاں، الیکشن ءِ جار سرکار ءُ اتحادی مقرر وہد ءَ جناں۔ آئی ءَ گوشتگ کہ مزن وزیر شہباز شریف شپ ءُ روچ کار کنگ ءَ انت کہ پاکستان ءِ مہلوک ءَ آسراتی دات بکن ءُ پاکستان معاشی بحران ءَ چہ در بئیت۔ یوتھیوں کو شرمندہ نہیں کیا، پاکستانیوں کو نہیں کیا؟ آپ نے سپریم کورٹ آف پاکستان، جس نے آپ کے حقوق کا، آئینی حقوق کا تحفظ کرنا چاہا، اس کو بھی شرمندہ کیا ہے۔ ہم انہیں سیاسی میدان میں شکست دینا چاہتے ہیں، مگر اس بات کا پتہ چلنا چاہیے کہ اصل میں عدالت کا احترام اور توہین کون کرتا ہے۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ کہ کپتان الیکشن ءِ تاریخ ءِ زورگ ءَ اتکگ بوتگ، بلے بے سوبیں جلسہ ءِ سبب ءَ تاریخی داتگ ءُ واتر شتگ۔ آئی ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی کارکنان ءَ، پاکستان ءَ ءُ سپریم کورٹ شرمندہ کتگ۔ عظمیٰ بخاری ءِ ہمراہ پریس کانفرنس کنان ءَ طلال چوہدری ءَ گوشتگ کہ عمران خان زوت ءَ توہین عدالت ءِ سزا رسیت۔ ہم ان سب کو انصاف کے کٹہرے میں لے کے کھڑا کریں گے۔ جو انہوں نے کارکنان کے ساتھ کیا ہے، بروٹلی انہوں نے ان کو تشدد کا نشانہ بنایا۔ میں آج پولیس اور انتظامیہ کو بھی کہتا ہوں کہ جو کچھ آپ نے کل کیا ہے، ہمارے سینے کے اوپر درج ہو گیا ہے۔ میں پورے دکھ سے یہ بات کہہ رہا ہوں، آپ نے 7 سال کے بچے کو معاف نہیں کیا، شیل مارا ہے آپ نے۔ آپ کو معلوم ہے تحریک انصاف کا کراؤڈ، اس میں عورتیں، بچے، بزرگ، سب فیملیز شامل ہوتی ہیں۔ سینیٹر اعجاز احمد چوہدری ءَ گوشتگ کہ پولیس ءُ انتظامیہ درقانونی گامگیج زرتگ ءُ اشاں چہ حساب گرگ بیت، اشاں انصاف ءِ کٹگرہ ءَ اوشتارینگ باں۔ سینیٹر اعجاز احمد ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ پنچ کارکن شہید بوتگاں ءُ سینکڑوں دزگیر کنگ بوتگاں۔ حقیقی آزادی ءِ تحریک ءَ مئے شہیدانی ہون ہواریں۔ دیکھیں، عمران خان سے میرے کوئی پرسنل تعلقات خراب نہیں ہیں۔ عمران خان سے ہماری پوری جماعت اور سارے یہاں دوستوں کے اختلافات صرف ایک ایجنڈا پہ شروع ہوئے، اور وہ یہ تھے کہ آپ کے دور میں ایک حکومت گئی اور ایک حکومت آئی، اور ایسی حکومت آئی جس کے لیے آج سب باتیں کرتے ہیں۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ گوشتگ کہ گوں عمران خان ءَ منی ذاتی ہچ وڑیں اختلافات نیست اَنت۔ مئے سرکار ءِ ہلاف ءَ وہدے تحریک عدم اعتماد پیش کنگ بوتگ، ما آئی ءَ گوشتگ کہ تو وتی کردار ادا بکن۔ عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد پیش کنگ ءَ پیسر پی ڈی ایم ءَ مئے گل ءَ سدکی داتگ کہ بلوچستان ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءَ بلوچستان عوامی پارٹی ءِ پلہ مرزی کنگ بیت۔ جام کمال ءِ پی ٹی I chairman ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ واستہ پی ڈی ایم ءَ گوں بوتگیں معاہدہ ءِ بیان ءِ بابت ءَ سردار اختر ءَ رد عمل دیان ءَ گوشتگ کہ جام کمال ءَ گوں پی ڈی ایم ءِ پلیٹ فارم ءَ بلوچستان ءِ سرکار بدل کنگ ءِ ہچ گپ نہ بوتگ ءُ اے وڑیں ہچ معاہدہ نہ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد رد کنگ بوتگ۔ تحریک عدم اعتماد ءِ منظور بوگ ءِ واستہ 13 باسکانی پلہ مرزی ہژدری ایں۔ تحریک عدم اعتماد ءِ حق ءَ 11 باسک موجود بوتگ اَنت۔ تحریک عدم اعتماد بلوچستان اسمبلی ءِ باسک ظہور بلیدی ءَ پیش کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ گوشگ اِنت کہ اناگت ءَ تحریک عدم اعتماد آرگ ءَ گوں مئے جیڑہ گیش بوتگ اَنت۔ تحریک عدم اعتماد جم دئیوکاں گوں رابطہ کناں۔ تحریک عدم اعتماد ءِ ٹائمنگ رد نہ بوتگ۔ اے جنگ ءُ میڑ ءِ وہد نہ اِنت، صوبہ ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ وہد اِنت۔ جب بھی لوگ آتے ہیں، نہ میڈیسن ملتا ہے، نہ ڈاکٹرز ڈیوٹی پہ ہے، اور ہمارے ایم ایس صاحب تو ہفتے میں ایک دن آتے ہیں اور باقی چھ دن جو ہے نا غائب ہیں۔ مستونگ ءِ یکیں ڈی ایچ کیو اسپتال جیڑہانی بنجل جوڑ بوتگ، درمان ءُ ڈاکٹرانی کمی ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مئے علاج ءِ ہاترا چہ دور دراجیں دمگاں ادا کائیں، بلے آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما پریشان ایں۔ پنجگور ءِ دمگ پروم ءِ یک کشت ءُ کشاری دمگ ءَ پروم ءِ ناہ ءِ شرتریں کوالٹی ءِ موزاتی ہم مزنیں کساسے بیت۔ ملک ءُ در ملک ءِ نہادیاں شریں نہاد ءَ بہا بیت، بلے پروم ءِ جوانیں زمیندارانی واستہ جوانیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ زمیندار پریشان ءُ تکانسر اَنت۔ کوہلو ٹو دکی مزن دگ ءِ بازیں جاہاں پرشت ءُ پروشیں مزن دگ ءِ سرا مزنیں کنڈانی سبب ءَ مہلوک پہ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ چریشی سبب ءَ مزن دگ ءِ سرا سفر کنوکیں مسافر ءُ نادراہ ہم منزل ءَ سر بوگ ءَ بازیں کلاک لگیت۔